جیوسی نائن ڈیویژن دلکی مروت ضلع مشرانو سرا ملاقات کی دی سیمہ ایز پر مختگ و اقتصادی خوشحالی لپارا امن برقرار ساتلو باندی زور روڑے دو کوہاٹ یونیورسٹی آف سائنس اینڈ ٹیکنالوجی کلنے کا نوکیشن کی دری سو شپیت طالب علمانو تا ڈگریانو او اویا طالب علمانو تا میڈلو نور کرل چیوی دی جنوبی وزیرستان پا عمر رغزی سیمہ کی دی پاکستانی پوز تر سوری لاندی دی زمکن ایمائینو نو حوالی سرا دو پوہاوی غنڈا تر سرا شویدہ دی شمالی وزیرستان پا سپینوان تحصیل کے دا پاکستان دا پوز او ایم پی سی ایل پا ہمکارائی موبائل ہیلتھ یونٹونو سلور سو پینزاتیا ناروغانو تا دا درملنی آسانتیاوی ورکڑی دی پاک پوز دا شمالی وزیرستان دا نواباد منڈائی شیرخیل او خلیوال سیمو پا مستقینو کے دا جمی جامی ویشلی دی پیخور فوٹبال لیگ سیزن چپگم بعد دیسمبر پش پگوشتا منیٹا تماس خان فوٹبال سٹیڈیم کی شروع کی گی جبکی بات مختلف ٹیمونا برخ آخلی